كله يقولون قمر ما تطلع الا فلتر. عادي، خي يقولون. انا ما ارد على هاي السوالف، احسها تافهه، لانه انا YouTuber. هذا الرد وحده يكفي. انا YouTuber، يعني انا شغلي بدون فلتر، بس انا ما اخلي فلتر هيك، يعني انا احب اخلي فلتر لوك. ليش ما تغيرين رسمة الايلاينر؟ انا احبها هيك، عادي، كل واحد يحب شيء معين. انا احب هيك رسمة الايلاينر. انا هاي الرسمة معروفة بيها، الكل يعرف انا ارسم رسمة الايلاينر من جوا واللي احط ابيض من فوق. الكل يعرفني قمر تسوي هذا ايلاينر. كلش احبه هيك، ارتاح بيه، يعني ما احب احس شكلي weird. هم يفكروكي حاطة فلتر لأنك حلوة، فاهمة كيف؟ الله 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 الله، انتم حلوين. ليش سويتي عملية تجميل بالعراق؟ لأنه ليش لا؟ أشوفه هواي مستهينين بعراقنا وبدكاترتنا وبالشغل عندنا، ما أعرف ليش مستهينين. ترى عادي، يعني إن كان بتركيا وإن كان بالعراق، شنو الفرق؟ ايش بيه العراق؟ شو بيهم دكاترة العراق؟ يعني الحمد لله عمليتي ناجحة كلش، كشكل وكتنفس وكل شيء تمام. فإنه ليش ما واحد يسوي ببلده؟ ليش يسوي عنده غربة؟ والله يعني جد شيء منطقي. روحي نامي. ما حنام، عندي تصوير. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام. واصلا انا بعد ما حنام من وقت، حرجع اخرب نومتي. بلبنان كل يوم انام من وقت واقعد من وقت، تعبت نفسيتي. خشمش اوج عبالك يا جماعة. الاضاءة side، هسه انا اكو قدامي 3 ring light، 1 2 3، كل هيجي. هنا ماكو اضاءة، okay، فهيك حتحسون عادي. بتغير صوتك، ممكن يكون بتغير صوتي، بس لانه اني هنا يعني بدي يوزعني من هنا، لانه يعني حمرض، فحتصير عندي فلاونزا، فصوتي متغير. طبق يسموه صح؟ اي بس كريستيانو احسن من ميسي، اتفق. هاي شنو عيني، اروح لكم فدوة. عراقي وكذا. قمر وحشتيني والله، انتو وحشتوني زمان زمان عنكم زمان. احس شعرش طول. لا تحسي، تاكدي شعري صح كلش طولان، الحمد لله الحمد لله، ما شاء الله ما شاء الله ما شاء الله، ما مصدقه انه صار يطول. ما اريد احسد نفسي هسه، الحمد لله. يعني شوفوا انا بس اوصل هالمرحله احس شعري طول، اللي هي بنرجع لي ورا بنرجع لي قدام. هسه الغره okay، بس الباقي بيرجع يبقى لي ورا. انا متاكده انه شعري طول. ميسي عمكم، يلا bye bye. الساعة 1:11. إن شاء الله ما حد سمع ايش قلت. قمر ضاعت بعيونك وفدت عيونكم. ليش ما تجي الكركوك؟ والله صراحة نفسي أسوي tour بالعراق كله. أجي أسوي tour هيك أفتر على كل البلدان. بلدان شنو؟ محافظات. لحظة إدراك. شنو ميسي عمكم؟ أنا ما خصني، هذا comment قريته. كريستيانو عمكم. ما خصني، الاثنين يلعبون حلو، الاثنين زينين. قمر ردي عليك الله، شعرش باروكة. لا يعجبني بقمر انها انسانة شجاعة وجريئة وصريحة. يلا bye. Thank you thank you. صرتي تحبي ميسي ولا بعد تكرهي؟ يا جماعة أنا ما أكره أحد، أنا أحب ميسي وأحب كريستيانو، أحبهم كلهم. Okay، ما عندي مشكلة بأي لاعب. تعالي بالتيك توك. ما لا مو لهالدرجة. ما حرجع أبث بالتيك توك، يعني ممكن أبث كل فترة إنه هيك من يجي على بالي هيك أتسلى، أنا بث لا. هلا وهلوات. قمر بيش سويت العملية؟ يا جماعة العملية تختلف على حسب حالة الشخص، يعني العملية ماكو إلها price معينة، تروحون تسوي لكم الدكتور معاينة وعلى حسب يعني يعطيكم السعر، فلازم الواحد يروح يعاين. يعني جو بيستاتك، ما عندي بيستات أنا. Okay my friends okay، بس best friend no، هم ثلاثهم دا يسمعون بعد ما اسمي احد best friend. I'm sorry. مو ايه، اثنيناتهم بال live دا يسمعون. ايش رايك بمحمود؟ ما اعرف اي محمود بحياتي غير ديجري، فاعتقد قصدي. انسان يجنن صراحة، كلش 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 اعز المحمود، يعني صاحب مواقف حلوة، بيناتنا مواقف كلش حلوة، وكلش احبه صراحة لهالولد، يعني كلش حباب واعزه، بس هو ما يستحي، راح استقر بدبي وعافنا هنا. احبك قمر، اموت عليكم والله. حلو اسمك قمر، فديتكم. متى تصورين post؟ عندي post جاهز، ارسل لكم اياه ان شاء الله بعد يومين. عمري بال live، اقسم بالله ماني عارفه انه هو بال live. دول قلبك محمود. حمودات، شو يعني لك حسام السلاوي؟ يا جماعة كافي كافي، احنا اصدقاء والامور تمام بيناتنا، ما بيناتنا مشاكل. الولد اعزه ويعزني، بس انه هواية يعني على قد ما شبكنا انا وياه لهذا الشخص، بس فعليا انه احنا كل المشاعر اللي بيناتنا صداقة، وكلش نعز بعض، وكلش يعني علاقتنا مثل توم وجيري، نتعارك هواي، نتعارك نرجع نتصالح نفس اللحظة، friendly يعني. التقينا بلبنان، رحنا الحفلة هيجي، يعني علاقتنا كلش friendly. اذا رحت الاردن اشوفه، اذا اجت تركيا، بس انه ماكو شي. please، ليش لازم تشبكون اي اثنين تشوفهم سوا؟ عادي، حالة حال اي واحد ثاني، حالة حال الكل. اكثر مسلسل تحبيها؟ تصدقون انه اخر فترة قد ما حياتي صايرة مسلسل، ما دا اتابع مسلسلات فعليا، ما اقدر اتابع مسلسلات. المسلسل الوحيد دا اقدر اتابعه كل سنة اشوف ربع ساعة منه الطائر الرفراف، اللي هو يلا تشابكنه، يا دوب يعني بس هيك من افرغ شوية بالليل اتفرج شوية، بحيث الحلقة الواحدة تبقى وياي 5 ايام، لانه حياتي صايرة مسلسل، صايرة فيلم، لازم اسويها مسلسل 6 اجزاء حتى ما تكفي. قمر شعرك قصران قصته؟ لا بالعكس طولاني، معودين، ايش السالفة؟ شو نوع الكاوية؟ ما استخدم كاوية يا جماعة، لا، وما صح احد يستخدم الكاوية لان تحرق الشعر. انا اسوي شعري بالشسوار. شمس سطعت والجو جميل هذا اليوم، وفراشة قد قالت هذا فصل الصيف. الله يساعدك. شكلي واني ما اشبع من هالطلة. الله عليكم الله. خالة نايمة، امك قاعدة. اللي يشوف ال comment حقي ويعمل لي follow يزوج الحبة. ترويج 1000. ما يعني انه البنت اللي بتضحك مع شاب انه تحبه، هذا الشيء غلط. صح يا جماعة، ترى اني يعني هواية عندي اصدقاء، okay عندي اصدقاء بنات، بس عندي هواية هم اصدقاء شباب. عادي علاقتنا اخوة صداقة، كلش اعز كل اصدقائي اني، وصدق يعني احبهم انه ك friend كلش، مش ضروري يكون اكو بيني وبين احد شيء ابدا، يعني كان حسام ولا غيره كلهم بالنسبة لي نفس المعزة ونفس الشيء، ماكو اي فرق، حالهم حال الكل، فعادي. ليش نسميك قمر؟ ليش اسمي قمر؟ سمعت اجا الصيف صدق لو لا؟ يا جماعة اني عدوة الشتاء، اني اكره الشتاء، و الشتاء طول كلش طول. احب الصيف، نفسي يجي الصيف. ومش زي زمان امشي وارجع لك مرة كمان. فاي والله. شو وقت نشوف ايش تحبين؟ هسه اني اذا حبيت او ما حبيت ما حتشوفوني لحد ما يصير شيء رسمي، هذا الشيء يعني هذا مبدئيا، okay؟ اما شو وقت تشوفوني احب ما حتشوفوني، ممكن هيجي ورا سنة سنتين 3 فجأة انزل لكم post oh my God خطبت انخطبت. اما تشوفوني احب لا ما حتشوفوني. والله لو اموت ما تردي علي. لا ليش لا تموتون. غمر شنو احلامك؟ شنو من احلامك تحقق؟ اغلب احلامي تحققت، ماكو شيء اتمناه ما يتحقق الحمد لله، حرفيا. Like اكو ناس دائما يقولوا لي انه wow، اذا قلت هسه اريد شيء، ورا فترة يصير. حرفيا دائما شي يصير وياي. شيلي مكياج قدامنا. لا، ما حشيل المكياج، عندي تصوير. عادي، اكتبوا قمر طائي بدون مكياج، عندي كوما مقاطع بدون مكياج. اخر reel نزلته transition بدون مكياج وبعد المكياج. روحوا شوفوا، حطوا like، خلينا نوصل 200 الف like. أغنية، شنو الأغنية اللي معلقة عليها؟ لما يتكلم يجن جنوني، أنا يجن جنوني. هاي جن جنوني كل من ورايا، وأي حد أطلع وياه أحط هاي الأغنية. كرهوها العالم كلهم كرهوها، طلعت من خشمهم. تقدرين ترفعين حاجب؟ اه، اصبروا. What's your name? My name is Qamar Altai. Altai. Qamar Altai. لا، wait. My name is Qamar Altai. اسمي قمر الطائي، خلص. ليش الانجليزي؟ قمر، اكثر شيء عجبني في الاردن الاكل. انا كلش احب الاكل هناك، المنسف. اشتهيت منسف، خلاص لازم اكل منسف باكر. وين رحت اليوم؟ اليوم رحت للجيم، رحت اكلت. لا، اول شي رحت للمول. لا، اول شي رحت للصالون. رحت للصالون سويت شعري، okay. وراها رحت للمول، اشتريت ميك اب، كان ما ناقصني كم شغله، وبعد ناقصني، بس باكر، لانه رحت متاخر وعزل المول، فباكر حكمل. بعدين رحت للجيم، بعدين رحت اكل، بعدين رجعت البيت. هم تسوين diet؟ ما اسوي diet، وانما اكل حبه بس بكميات معقوله، وبعد هالوقت هذا مستحيل اكل شيء. يعني هسه تشوفون قدامي اكو اكثر شيء ممكن يكون قدامي هو هذا. بعد الساعة 12 هذا يظل يمي، حتى من الجوع الهي نفسي بيه وخلاص. انا ما اجوع جوع جوع، انا اجوع جوع هذا مال الملل، عرفتوا؟ اللي هو من واحد يضوج يريد ياكل. That's it. هيج. قمر، شعرك مو يوقع تكوي هواي. يا جماعة، ماكو شعري، هذا السوار. لا، ما يوقع شعري، الحمد لله. ليش انت مستقرة بتركيا؟ صدقني لو اعرف اقول لك، انا ذات نفسي مش عارف. تاكلي بعد ال gym؟ It's okay، عادي، ما دام واحد ياكل شي معقول عادي، ولا ياكل اكل. ما اكلت منسف ولا اكلت مندي. احكي عراقي، ايش سالفتكم؟ والله دا احكي عراقي، هذا هندي. الحب البنفسجي اطيب. لا، البنفسجي بملح، انا ما احب الملح. محمد، معلومة عني ما تفيد أحد، بس حقول لكم إياها لأنه ولا مرة قالتها. أنا ما أحب الملح، أنا أكره الملح، أكره الملح. يعني ممكن أكون قاعدة مع ويا أشخاص بدنا ناكل، الكل يدور على ملح يحطوا ملح، أنا ما أحط ملح. لو الأكل أفهى أكل بالدنيا أكله، المهم ما أحط ملح، لأنه أكره الملح، كلش أكرهه. يعني شوفوا هسه هذا جايبته بدون ملح. لما يتكلم يجنن. مين basic من BTS؟ جيمين. حبيبتي، ممكن لون حمرا حطيتها من يا ماركة؟ الماركة ميبلين، اللون ما ادري والله، بس اشوفها احصر لكم اياها. Okay، لا، بس اروح لها، هي بالغرفة الثانية. قمر، انت شيعية ولا مسلمة؟ يا جماعة، شنو هالكلام هذا؟ هالسؤال هواي يجيني. انا مسلمة، okay؟ ما هي شيعية وسنية، هالسوالف ابد لا تكتبوا لي اياها، ما يدخل بهاي السوالف. انا احب الكل وما عندي مشكلة لاحد، بس انا مسلمة، يعني لا هاي ولا هاي. قمر، منين اجيب منسف في العراق؟ صراحة أني ما جربت آكل منسف في العراق، فما أعتقد إن أكو هناك أصلا مطعم يبيع منسف. يمكن أكو، اصبر أتذكر. ما أعتقد أكو، لأن مرة أعتقد اشتهيت منسف والتوصي بس ما لقيت. قمر، لو بعد عمر إن شاء الله تجيبي الصبي، شو بتسميه؟ صراحة ما فكر بهالموضوع هسه، بس كضحك ممكن أسميه بدر. والبنية شمس وانا قمر، مجموعة كواكب. اتشاقى. في مشكلة بينك وبين طررن؟ يا جماعة، ماكو مشكلة بيني وبين أحد، هم اللي يسوون المشاكل. حرفيا أني إنسانة يا أشوفه يسوي وياي مشكلة من ولا شيء، ما أدري شلون يتمشكلون وياي بمخهم، وهم يعني يفوتون بالدور، يصيرون يتعاملون بطريقة مش حلوة. أما أني والله ما عندي مشكلة ويا أحد. مشكلتي إن هم يتمشكلون وياي بدون ما أسوي شيء، فهمانين؟ مرتبطة ولا لا؟ لا طبعا، ولا بدي أرتبط. لشو وجع الراس؟ لحالي أحلالي. تراني خشمي مسدود على مود هاي، يعني اعذروني، خشمي مسدود مو على مود العملية، بس لأنه فلاونزا، مريضة. مين سماكي قمر؟ أمي. منو تتابعينه من الأعلي؟ شنو يعني؟ ما فهمت. غير الفلتر، ما حاطة فلتر. دكتور أحمد لازم شو منسف، والله هسه باجي ركض. قمر سؤال جواب. انت هسه وين؟ انا هسه بال setup مالتي. اصبر، ما مبين الكرسي صح؟ okay. تابعين علي شاكر؟ ما اعرفه صراحة، يعني اسمع بيه بس ما اعرفه. ما تابع احد by the way، ما تابع YouTubers قليل، لانه اني ما الحق اتابع، ما عندي وقت اتابع احد. عملتي رتوش لوجهك؟ لا، تسوي بس nose job. تعي اطبخي منسف، لعبتي المنسف. بس تيجي رح اطبخ لكم منسف. قمر، انتي بتركيا؟ yes، البارحة رجعت من تركيا. بصورك اثبتي. okay، اعطيتكم ثلاث وضعيات، شو تريدون؟ You know what I'm thinking, see it in your eyes. You hate when you love me, especially in the nights. أريد أقرأ بس جاوبيني، جاوبتي روحي اقري. okay. ممكن تشغلين أغنية؟ والله الصراحة بنفسي كان أشغل أغنية، بس من أشغل أغاني بال live مال الانستغرام انحضر. متكبرة. أحمد، تشوف؟ It's charging. Charging. تحبين قمر الحالية؟ أموت عليها. شو اللزقة لازم تبقى 6 شهور. أنا الدكتور حسب كل واحد وحالته يا جماعة، أنا قال لي بس شهرين، وأني أشيلها أثناء التصوير بعدين أحطها. مو ضروري أصور لكم أنا حطتها، ما أحب، ما يعجبني شكلها. شلون يعني؟ شلون؟ ليش يا ربي ليش؟ لا آسف. إيه دا أقول لك هاي charging يعني شنو؟ يعني أنا مو متكبرة. okay. شو علاقتك بماجد بركات؟ ماجد بركات friends يا جماعة، علاقتي بالكل friends، بربكم علاقتي بالكل friends. خلاص حلوا عن موضوع الارتباط والحب. لو حبيت احد ما حتكونوا تعرفوه، ولا حيكون قدامكم، ولا حصور وياه، ولا حطلع وياه. okay خلاص. انتي هم ما تنامين؟ شنام، عندي تصوير بس بالبيت، يعني عندي تصوير شنام. تبقين صاحية؟ انا ابقى صاحية حتى بدون تصوير، انا انام الصبح للاسف. يعني هو مش شي حلو بس انه. شو علاقتك بخلودي الدودي؟ صراحة هو خلودي اعترف لي بحبه، بس بعدني عم فكر بالموضوع. ضميه بقفص. اي والله حضمه بقفص. هو انا هسه مبتعدة عن الموضوع، okay، انا ما يدخل بموضوع الحب والارتباط، بس نفترض المستقبل ولا سنة سنتين ثلاثة اذا ارتبطت ححطه بقفص، لانه انا اي احد اطلع وياه تصير العين عليه، ف ما مستعدة اخليه يطلع ويصير العين عليه ويصير الكل يحبوه. سبحان الله، اي شخص احبه يصير الكل يحبوه. يعني بدي احكي حتى ك friends مش بس كحب. احس اي شخص احبه حيحبوا العالم. شنو علاقتك بحمودة الدود دودوش؟ ايش؟ علاقة اخوية. عشا مالك عشا، روح نام، يتعشوا فيك ان شاء الله. ما عنديش دوام؟ لا، ما عندي دوام.